دا ارتغول رامچی دی جوڑا کنی دا او اغلی باس چستان شپک سوا کال شاعت پاتی شوی دے خوا غیلم دا پکار جی کمیس پر تو پی جنی کنا کنا پکار والا ندا چھے کمیس پر تو دینی پی جندری پدی بدا زلزلے بیا رازی ترکی کی زلزلہ را غیلی ندو اللہ دی دنگ پہال رحم ہو کی چھے خدی اونر بربند گردی زلزلے خوب رازی آواز رانا گئے ہاں باران او زلزلی چی دا دیر زیاد رادی سببی سی تا تا پتشتا سببی سی کسرت دا زنا پا کم قوم کشی کسرت دا زنا را گئے نو اللہ بارانون او زلزلی دیر راولی اللہ ری زمان پا حال رحمو کی امین دونو ہے زبا پی امین ویما اللہ ری زمان پا حال رحمو کی ولی پا خودے یکینو کئی نمی تاریخ کتا دا دی رجب پا غیر آزم اللہ دی دا ترکی دا مسلمانانو پا حال رحمو کی امین جو آئے خواہ غیلم دا پکار جی کمیس پر سو پی جلی کنا کنا پکار والا ندا پا دین اسلام کی دا حیاس تصور شتک نشتا دا حیاس اہمیت شتک نشتا ہاں دا ارتغول رامچی دی جوڑا کنی دا او اغلی باس چستان شپک سوا کال شاعت پاتی شوی دے پا آگے تاریخ باندے پا مقدس مکہ پا سوشل میڈیا باندے نچا بیا فلم مکتو نچا دا انڈیا فلم مکتو نچا دا یورپ فلم مکتو بلکہ مسلمان دا آگے ڈرامے سر تعلق والی ساتھی یو پاگے کے لئے باس دا مسلمان دے جما پا خبر پولش ہوئے بل پاگی کی تاریخ دا مسلمان پروتے پا آگے جامے کے اگر چی تاغ تاریخ نشی جون دے کولے لیکن چی نم دا آگا غستیشی یا جلال الدین رومی دے یا پا دا غا علاقہ کے دار تو غل پا نام بانی او سڑے تیر شوے دے پا خبرہ بانے پوئی گئے تما پا خبرہ بانے پوئی شوئی او یو پا دی کی یو بل غازی دی جلال الدین پا نام بانے دے آگا پا دا غا علاقہ تیر شوے دے چھے کل مسلمان ہو شپک سوا کال حکومتی تر آغا فرانسا پورے کڑے دے او یا نن تب اخبل کور کی پروتیو پتا بانی دی رب ہاں او انگریز لگیا دے پتا باشی کی ستا بمرے کی پٹے چولے دا نا ولے ناگے اصل وجہ دا دا چھے مسلمان نخبل مسلمانی پاتی شوے دا کستا پا زنا وسشو زنا نپرے دے کہ پغلا دی وسشو غلا نپرے دے پر رب لائے عذاب یقینوں کے پخدے یقین کہوئے بے شک ہے کو ما بیگا پہو مجلس کی پہو کلی کی محفل کہو پہ مکلی کی او پاگا جمعات کی موقع تل حیران بپا دیشی کنا بول حیران بپا سڑے حیرانی کنا حیرانی کی او یو صاحب را کے ماتے پیسی را کی مخت کی خودی اگر دنر بچی پہ جیب کی بات چلو لارو مارتا ہوا تھا تو ماتو ہوایا یو سڑے چیزا خودے پہ کور کے غلا کئی تا سبیام گلی شوئے ہاں خپا را مجدس خطا شو لارا شوئے مالا خو حیاء را گا مالا جی مالا حیاء را گا چستا دلتا کی دا حال دے چیتانا با پپردو پٹو کی فصل سنگ پاتی شی نن دا مسلمان عزت محفوظ ندے دولت محفوظ ندے انسان دا خپل معیار نا مسلمان دا دی زمانے مسلمان دا خپل معیار نا دمر پریوتے دے ہاں چھے لس لک مسلمانان راجمہ کی دے دور دا یو انگریز ترگتی ننسوزی دا خو یو عمر فاروس ہے مجھے پجاموں کے بے پندل نس پہ وند لگی دلیو او چھے چھا بے کدہ مدینی منورینا نو دے یورپ پیوانون کے بلرزان و زلزل را گئے خلقو کا نام زخو بطور کی تا دعا کو مسلمان ملک دے کلمہ گو دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مون پہ دردی گو بحیثیتی مسلمان مولا پکا دی چی مون پہ ادھر بیگو خو لیکن زدہ خبر قوم چی ترسو پورے دی
مردار د کوئی نه نیوس کی نو کوئی پاکی کی آواز رانا گئے تر سو پر چی مسلمان نا دا گند حرکات وتنی نی مسلمان اس کلم جو نه جوړی گی دے بٹیم تر ٹیم پتہ نزل کے او پتہ زلزل کے مروان وی دے کلم عروج ته نشی رسیدے نن مسلمان ولی ذلیل ش مسلمان وجہ داد چې بد صرف نوم د مسلمانۍ پاتې دی کټی کی ګوري ته مسلمانۍ ټکی په کتاب کې پاتې دی کوم مسلمانان ګوري هغه خور لاندې پراتې دي د زمانه د نن زمانه د بازی مسلمان زبان زبان نه دی وعده وعده نه ده خبرو کې رښتیا نشته دی په کاروبار کې رښتیا وای ټول دغلا پاندې کنه دی ټول دوکو فراډ دی کنه دی د پیښور سیمې تور کوشا وګوره کوم شی تا ته په اصلي حالت کې ملاویږي په ایمان وایې ہاں سواری کون فرمائی من غشف علیس منا جس نے ملاوٹ کی وہ ہم میں سے نہیں کہ چا ملاوٹوں کا اگر زما اگر زما در ڈلے نہ دے اگر زما در امت نہ دے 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 دالوی چیز دا قیدو جہان امتی حضور فرمائی دا زما امتی دے نا چھ چا ملاوٹوں کو او گوڑا چھے کم زیت اوور دیتا تا ہر چیز پر دو نمبر کے نا پر بیس نمبر کے ملاوی گی تا تسلی شے نا ملاوی گی تول دو کدا تول فراڈ دے حوز خدا ویم چھے بحیثیتی مسلمان خوز خود پر آروان قوم و پر آروان نسل و پر مسلمانان خفا کے گم چھے دا مسلمان نا بجوڑی گی سو اللہ دے دمو پر حال رحم کی اللہ دے دے ترکی دے مسلمانان پر حال رحم کی دغا مشکل دے وطا خود احسان کی خو البتا یو تک بقوم چھے کمیس پر تک دے نہیں پی جندری پدے بدا زلزلے بیا رازی پدے بدا زلزلے بیا رازی پدے او پا مونگ بم رازی پدے خلق بم رازی وجہ دارا چھے دے زلزلو رات لعرات تک چھے کم دے دا کسرت دے زنا دے چھے کل پیو قوم کی پیو علاقہ کسے زنا زیادہ شی الہ العالمین اگر قوم لگ سڑا کئی لگی را بیدار شم نا دا کار مکو پا دی کارون نکو رزقا فکیگم اللہ دی زنگ پا حال رحم بکی دی باپ کے لیو خبر اکو مخانا چی راتے دیو کام ارمی دے پورے کو رازے گلنو او رئی یو سڑے پزلان بانی میں شلو ٹیم د زین آر آگے د بدکار ای راگے دوارو خبر برابر شولا کم ٹیم چی دا ظلمے د دی زنان پا طرف بانیت للو چی دا زنان پا طرف للو نو دا ظلمے چی کل دی زنان دی کٹ تا نزدی شو تیشی پی پلان کئی وی چھو وی نن دا میاش دیر خیستن دا نن دا دی سپوگمی دا رنگ آواز رانا کے کل کل خیال کری پر اسمان کی پدا سی او منظر کی پرادیش رڑی چی کتے میں ہوتا پر خبر اپوری کے کل وی دا میاش نن دیر خیستا پڑک نوائی اغو دید کا کاجان لو یا یا پا ما بان یا شک انسانا دی میاش کی رڑا زکڑی رد چی دادر جب میاش دا او در جب دا میاش تی احترام سنے در جب دا میاش تی احترام داد گلونو یرا دیر اخ کولی میاش نو دیر اخ کولی میاش یرا دیر اخ کولی میاش تا سو بوائے گناہ بنے پریدو خواہ دروغ بنے پریدو چغلی بنے پریدو شیطانی بنے پریدو اس کو آئے یو الگ جواری تناستے نو جواری کول خواسن گناہ دا کنا کنا دا او پدی کی پلار راغے نو دیزوی لسا پکار دی ندا دا گناہ ندا جواری دی کی کنی جواری دی جواری دی بند کیو دی غردائی خبر اپنے کیا کنا ہے پا خواد مشاران تب بوزدو کی چکم دے کہ با خلق جواری تناس چا بتے چی پلار دے راگے نبیہ بچہ پستر گولی دا آواد رانا گے اغزین بید انگل کنا ولی پلار راگے نچے چا پا پلار پی جندو لاغا با جواری پر خدا چاچے رجب پی جندو لے دے دے با گناہ پری دی بچاچے دا رجب میں اشراغا اغا با گناہ پری دی رجب پسر والا دے تب گناہ کی ڈوب روانے
او رجب میاش دیر بختور میاش تو دیر قدر مند میاش تا نو دیتا قدر مند نویلے کی گی قدر مند دیتا ویلے شی چی رجب راشی او کم دروغ کم شغلی کم شیطانے کم گناہ تا کول شاگا اگر برے گی دی شی رجب راگے نو دیتا دا عزت میاش ویلے شی نو دادا دی میاش دی عزت تے زلالوت اویل زلمیا ننداز بو میز کرنا کئی چی دادر جب میاش دا دیو دوی زلالا دا خود حرمت و دا عزت میاش دا چی اللہ والی عزت ور کڑے دے زوت والی دمر کمزوریو گورما در جب میاشتی بشاو بس یو دم گناہ نوا پش چی وا پش لگلولو شپتی رشولا سہر دروازہ کی او ظلم بلا آدے داتا سڑے تین تپوس کی ظلمی آمل مت سو کی اغوتو فرمائل ظلمی عیسیٰ علیہ السلام امام زی عیسیٰ علیہ السلام ما مات اللہ رب الجلال وحی رول گلا چپلار کی کول ورشال تزمائیو بندو سیگی چپو ما باندے دیر میندے آواز زمینی ران گئے اگر پا ما باندی دیر میندے دا اگر ورش دا اگر حالات لگو مورا نچے دے ور گئے اگر ظلمے والا آواز ور کئی ڈالا پیغمبر دخو خیر دین ایمان زمان مذہب جدا دے ستا مذہب جدا دے بیگام مایو عمل ڈالا درزاد پار پری خود دے چپا حق یو گناہ پری خودو زدالا دو خوخش رے ماں چھے دالا پیغمبر زمان دروازے لراغ لے دے ما تا کلمہ وائز مسلمان گما ما تا کلمہ وائز مسلمان گما رب العزال دے انسان سمرہ قدر کئی دیر قدر کئی دیر قدر ولی اگر قدر من دے او دا قدر چل دا قدر من نزدہ کی گی چو سڑے قدر من دیستا عزت بو چو سڑی بو عمر کی قدر لی دے لینی اب اس تاسا قدر ہو کی کدا سے نہ دے جی اس دا گلاب گل لے ٹھیک نہ دے جی شیشنا تے ہونی سی دوست تے ہونی سی تایا گلاب گل لوڑ مات دی مخی تے ہونی ہو نو دا ما قدر دے کرنے دے دا دے پا قدر دے پوئے گم کنا پا خبر اپونش میں او کدا گل دی واقع سو خر تے دی مخی تے ہونی ہو نیا خیلی رفی سکر کہ دیشی چکتی ہوئے کہ دا دی سر اوڑا چھے ولی غدا شے پی جنی نا سنگ چھے زناور دا گل پا قدر نپوئی گی دا سے بے قدر دا قدر پا قدر نپوئی گی قدر ویستا عزت ویستا احترام ویستا